بسم اللہ الرحمن الرحیم۔ وش قرآن اشکنوکاں، سورۃ الشمس الگایا۔ تو سورۃ الشمس والشمس وضحاہا گپ استک رستگا کہ ما شما جو استیں سورۃ الشمس چے چے سبق مارا شمارا ملی، تو چے ملت۔ تو گپ یعنی کہ وہدے کہ اللہ رب العزت ءَ اے سورت نازل کو روان دات، یکی تو کافر نہ منوک استاں وش قرآن ءَ واجہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان نیارتگے، تو اللہ رب العزت کافراں نہ منوکاں دھمکی دئیگیں کہ بچارے کہ یک قومے بیتا، قوم ثمود، تو آیاں وتی پیغمبر حضرت صالح علیہ الصلوۃ والسلام نہ منتگے، حضرت صالح علیہ الصلوۃ والسلام دروگ کتگے، تو اللہ رب العزت ءَ دنیا ءِ تہا آیانی سرا عذاب روان داتا۔ تو حضرت صالح علیہ الصلوۃ والسلام کئے بیتا؟ آئی قوم گوشتگے ثمود۔ تو اے کجا نشتہ بیتگاں؟ تو انشاءاللہ اشی مکمل تشریح سورہ اعراف تہا کئیتیں، یکے ہمودا انشاءاللہ من شمے نیمگا مکمل گشانیں۔ دومی واجہ صلی اللہ علیہ وسلم زندگی الگیں مختصر، یعنی کہ یکشنبے روچا تو واجہ صلی اللہ علیہ وسلم زندگی مبارک مختصر من شمارا گوشاں، یعنی آ مکمل بیتیں، آئی چہ رند کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام چہ بگر حضرت محمد صلی اللہ علیہ وسلم تک ہرچ پیغمبرے بیتا، تو ہمودا بھی انشاءاللہ حضرت صالح علیہ الصلوۃ والسلام باروا من شمارا گوشاں۔ مختصر مرچی ہمشیں کہ حضرت صالح علیہ الصلوۃ والسلام یک پیغمبرے بیتا، تو اللہ رب العزت ءَ قوم ثمود نیمگا روان داتا۔ ثمود کئے بیتا؟ ثمود بھی گوشاں کہ حضرت صالح علیہ الصلوۃ والسلام پت و پیرک چہ یک پیرکی نام ثمود بیتا۔ تو آیاں حضرت صالح علیہ الصلوۃ والسلام وت فرمائش کتے، گوشتے کہ آ تو اگر پیغمبرے، حضرت صالح علیہ الصلوۃ والسلام واقعی تو اللہ پیغمبرے، تو اے کوہ تہا چہ یک اشترے پیدا بکن۔ تو حضرت صالح علیہ الصلوۃ والسلام اللہ رب العزت کرا دعا لوٹت، دعایا چہ رند اللہ رب العزت ءَ بطور نشانی یک اشترے پیدا کو۔ تو اشتر پیدا بیت۔ حضرت صالح علیہ الصلوۃ والسلام ءَ دعا لوٹت، نی قوم راج، قوم ثمود امتحان گرگ بیت سخت۔ تو پدا آئی چہ رند بھی نہ منت۔ ثمود قوم ءَ حضرت صالح علیہ الصلوۃ والسلام نہ منت، انکار کتے، گوشتے کہ بھی انگا بھی تو پیغمبرے نے، اے ونچیں عام اشترے۔ تو اشاں چون کو، حضرت صالح علیہ الصلوۃ والسلام ءَ گوشتہ کہ بھی اشیا بلے ناقۃ اللہ، اللہ اشتریں۔ ہمے ذکر کتا اللہ رب العزت ءَ کہ اے جو استیں اللہ اشتریں، اے پیم بیت کہ اشتر پیدا بیگا چہ رند تو یک باریگے بیتا آپ ورگے۔ حضرت صالح علیہ الصلوۃ والسلام گوشتہ کہ یک بیرے اے اللہ اشتر آپ وا، دگے بیروا جو استیں شمے اشتر، شمے جو استیں جانور آپ وراں۔ لیکن بلے اشاں نہ منت۔ ثمود قوم استا، حضرت صالح علیہ الصلوۃ والسلام آیاں نہ منت۔ آیاں نہ منت تو گوشتے کہ بھی اے و مئے دگہ جانور نقصان دئیگیں، اے وہدے آپ ورگا لگی، مئے جانور دگہ آپ نہ وراں، تو لہذا اے پیم نبی۔ تو اللہ رب العزت سورہ شمس تہا گوشگیں، اذ انبعث اشقاہا، ہما وہدی کہ قوم ثمود چہ درائیں شومترین، بدبخترین مردم پاد اتک اشی جنگے واسطہ، اشترے جنگے واسطہ پاد اتک۔ تو اللہ رب العزت اشی مہ ہور دگہ، محققین گوشاں، اشی مہ ہور دگہ نو مردم بھی ہور اتاں، یعنی کہ اشترے جنگا۔ تو اشتر جتے، کشتے، تو حضرت صالح علیہ الصلوۃ والسلام تنبیہ کتاں، گوشتاں کہ بھی شما توبہ بلوٹے، انگا ہم موقع ایں شما توبہ بلوٹے، شما اللہ اشتر جو استیں جتا کشتا۔ تو آئی چکے بھی آرتگا، فوراً پیدا بیگا چہ رند، پدا شو اشترے چک استا، اے تتک شو کوہانی تہا۔ تو حضرت صالح علیہ الصلوۃ والسلام گوشت کہ برے اشی چکا تلاش بکنے، پیار و محبت بدیتی، بیاریتی، چارینیتی۔ ایشاں پدا بھی حضرت صالح علیہ الصلوۃ والسلام ہبر نگے اور اشترے چک ایشاں جو استیں نہ ملے۔ تو حضرت صالح علیہ الصلوۃ والسلام گوشت کہ توبہ بکنے، جو استیں من اللہ پیغمبراں، منی ہبرا بگرے، منی ہبر نیاں، در حقیقت اللہ ہبراں، اللہ فرمانبرداری بکنے، اے بتانی جو استیں عبادتا مکنے، مندرا مروئے، وتی دل ہبرا مگرے، بلکہ اللہ، اللہ رسول ہبرا بگرے۔ تو بہرحال ایشاں جو استیں حضرت صالح علیہ الصلوۃ والسلام نہ منت ہچ پیما۔ تو حضرت صالح علیہ الصلوۃ والسلام گوشت کہ انتظار بکنے، 3 روچا چہ رند شمے سرا جو استیں عذاب کئیتیں۔ اولی روچا عذاب نشانی اے پیم بیتیں کہ شمے دیم استاں اے زرد تراں۔ دومی روچا شمے جو استیں دیم استاں اے سور بیاں۔ سیمی روچا شمے جو استیں دیم بیاں اے سیاہ تراں۔ پدا شما جو استیں دنیا چہ روئے ہلاک بیتے۔ تو ہمے پیم بیت جو استیں چیزے روچ گوست، اولی روچا ایشانی دیم جو استیں زرد ترے۔ ہما جو بدبخت بیتا، شوم ترین مردمے بیتا کہ اشترے جنگا سجنا چہ ساری پاد اتکا، آئی نام بیتا کدار۔ تو آئی ء دیت کہ مئے دیم جو استیں چیاں زرد ترتگاں، نشانی ادا بیزار بیں۔ آئی ء چہ رند بھی ایشاں توبہ نہ کو، بلکہ اشتعال آتکاں، آ جذبات آتکاں، تکبر آتکاں۔ پدا مردم مچ کتنت کہ بی بریں ہرچ پیمیں حضرت صالح علیہ الصلوۃ والسلام ء جنیں، جنی بلی روتیں شہید کنی۔ ما وتو شہید گوشنی، آیاں ہمے فیصلہ کو دگہ مردماں۔ تو حضرت صالح علیہ الصلوۃ والسلام اللہ ء حکماں چہ میتگا چہ در ات۔ تو ایشاں دومی روچ بیت، ایشانی دیم جو استیں سور ترت۔ سیمی روچ بیت، ایشی جو استیں سیاہ ترتاں۔ تو اللہ رب العزت گوشیں، فکذبوا فعقروها فدمدم علیہم ربهم بذنبهم فسواها۔ ایشاں وتی گناہانی سبب، وتی کرتوتانی سبب چہ، یعنی کہ عذاب ایشانی سرا اتکا، ایشاں وشیں قرآن نہ منتا۔ اللہ ء پیغمبر حضرت صالح علیہ الصلوۃ والسلام دروگ کتگے، نہ منتگے، تو اللہ رب العزت ء ایشانی سرا عذاب روان داتا۔ تو اے تنبیہ موجودہ دور کافرانی واسطہ بھی کہ بھی وشیں قرآن سرا ایمان بیارے، اللہ ء پیغمبر واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیارے۔ یک چیزے من شمارا گوشاں کہ اللہ رب العزت ء سوائے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ء واقعہ چہ دگہ ہچ پیغمبر ء واقعہ مکمل طور پر تشریحاں گوں ہور ذکر نہ کتا۔ ایشی وجہ ایشی ایں کہ چیئے کہ وشیں قرآن یک اصولی، یک قانونی کتابے، قصہ ء کہانی کتاب نہ اِناں۔ ہما واقعہ اللہ رب العزت ء مکمل ذکر نہ کتا، بلکہ کسانیں مختصر واقعہ ذکر کتگی بطور مثال، بطور مثال ذکر کتگی کہ بچارے کہ فلاں یک قومے بیتا، فلاں یاں جو استیں وتی پیغمبر انکار کتا، نہ منتگے، تو اللہ رب العزت ء دنیا ء تہا بھی آ سزا داتگاں، آ ہمیشہ واسطہ، یعنی کہ توبہ بھی نہ کتگے، ہمیشہ واسطہ ادا بھی سزا ملتگے اور ہمیشہ واسطہ جہنم ء رواں۔ تو اللہ رب العزت ء بطور مثال ذکر کتگاں واقعانی یک کسانیں ٹکرے۔ تو بہرحال مارا شمارا اے سورت ء چہ ہمے ہبر کبر کپی کہ ما لاکھ شکر ادا بکنیں اللہ رب العزت ء کہ مئے پت و پیرکاں وشیں قرآن سرا، یعنی کہ ایمان آرتگے، مسلمان بیتگاں اور اے وشیں قرآن مارا شمائے سرا یعنی کہ بطور حفاظت مارا شمارا داتگے اور اے وشیں قرآن باز مزنیں انعامے، انچیں انعامے اشیا ما وتی دلا بداریں اور اشی سرا جو استیں عمل بکنیں اور وشیں قرآن سرا مکمل طور پر ہرچ حوالہ ء چہ وشیں قرآن منتا ما الحمدللہ منوکیں، بلے عمل بھی اشی وشیں قرآن سرا ما شما جو استیں بکنیں۔ تو بہرحال، مختصر ہمے بیت کہ اے وشیں قرآن ء وشیں سورت ء چہ مارا شمارا بازیں چیز ء چہ یک چیزے ہمے ہبر کبر کپی کہ ونفس وما سواها فالهمها فجورها، کہ اللہ رب العزت ء انسان پیدا کتا، آئی تہا بدی بھی استیں، آئی تہا جو استیں، یعنی کہ نیکی بھی استیں۔ نی ما شما بایدیں کوشش بکنیں نیکی کنگے۔ اگر دل نہ منی، پدا ہم دلے ہبرا مردم مگے، وشیں قرآن ء بچاری، نیکی کنگا مردم جو استیں تیار بہ بی، تو انشاءاللہ اللہ رب العزت مئے شمے دلاں جو استیں روشن کنتیں، روچے روشنی پیما، ماہے جو استیں روشن پیما۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔